جی گلیں چاروکاں، شما چارگ ءَ نوں گدروچی پوائنٹ ءَ چہ شال ءَ۔ انوں ما ادا دھرنا ءِ سرا موجود ایں۔ اے دھرنا ادا سریاب ءَ جاری ایں۔ مئے کرا نوں یک واجہ استیں کماشے، آ چہ تربت ءَ چہ گون ایں۔ واجہ نامی ناصر، اور آئی ءَ کہ عکس گون ایں، ما جستی کناں، اے عکس کئی ایں؟ او چیچو وھد بیت کہ اے عکس ءَ بزاں اے شخص ءَ پٹگائیں۔ آؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی برات، گوھاراں، منی ماتاں، من درکاست کنی شمارا کہ اے ظالم چو کہ مئے سرا کپتا، اے مارا نیلی، اے مئے دشمن ایں۔ اردو کا بھی نہیں۔ اچھا، یہ ہمارا اصلی دشمن یہی ہے، یہ کالا سام ہے۔ ہم کیا قصور، ہمارا بچوں کو کیا قصور کہ یہ ابھی پڑھ رہا ہے 14 جماعت میں، یہ کیا کیا؟ اس کے لیے بھئی آؤ، اٹھاؤ، کچھ کرسچاری ہے اس کا ساتھ بلوچ، وہ اس کو بتائے کہ یہ بھئی خراب بندہ ہے، اس کو اٹھاؤ، اس کو 2-3 ہزار روپیہ دیتا ہے۔ یہ زندگی ہمارا ایسا نہیں چلے گا۔ او پاکستان، سیدھا ہو جاؤ، سیدھا ہو جاؤ، ابھی آپ تباہی طرف جا رہا ہے۔ تمہارا پاس ٹوٹلی 10% بندہ ہے، باقی 90% انقلاب ہے وہ۔ اور ٹھیک ہو جاؤ، صحیح ہو جاؤ، آپ کا ٹکڑا ٹکڑا ہوئے گا، ہمارا بددعائی آپ کو لگے گا، یاد کرے گا۔ یہ پسی، یہ گندا، یہ آج رستہ پر آیا، ہم لوگوں کو نہیں چھوڑا آنے کے لیے۔ آخر کیا کیا؟ ہم اپنا بات ادھر ریکارڈ کرنے کے لیے آیا، کہا کہ نہیں جائے گا۔ تو برائے مہربانی کرو، یہ ہمارا کام سیدھا کرو، ہمارا بچوں کو بازیاب کرو۔ اکیلا میرا بچہ نہیں ہے، سارے نوجوان ہے۔ اس کو بازیاب کرو، ایسا ظلم نہیں کرو ہمارا ساتھ۔ ہم بہت غریب ہے، ہم لوگوں کو غریب کیا، ہمارا سارے دولت آپ کھایا، سارے بار ستیاناس کیا ہم لوگوں کا۔ ہم لوگ بیٹھا ہے خالی ہاتھ میں، پھر بچوں کو لے کے جاؤ، یہ کیا قصور ہے؟ یہ کیا کام ہے؟ کامیاب نہیں ہوئے گا، میں گارنٹی دے گا، آپ کامیاب نہیں ہوئے گا۔ واجہ اے تئی گونڈو چہ کجا چی بیگواہ کن؟ پنسنی ءَ چستش کتا، بیگا گونڈو لیبا بوتگاں، دکانی ءِ دپا۔ چمو چست زرتی۔ اے جند بنیاد چہ کجا؟ ما اصل دشت ڈڈہ مردم بنیاد، منا دیر تقریباً 30 سال گیش، 40 سال قریب ہیں، ما پنسنی ءَ رہائش ہوں۔ اے گونڈو چیچکو وانگ بوتا، چہ کوا وانگ بوتا؟ 12 پاس کتا، 14 وانگ بوتا۔ پسنی ءَ وانگ بوتا؟ آؤ، پنسنی آؤ، ہمودا۔ چی کاربار کتا وتی گونڈو ءَ را وانگ؟ کاربار سروس گاڑی، گاڑی شودگے گوں۔ گاڑی شودیں لاپ دیں چکانا۔ ما وتی چک پہ گاڑی شتا و لاپ داتگاں۔ ما غریبی کتا۔ یہ ظالماں شان اللہ ہدایت بداں۔ نوں ہمیشہ نوں کوشش کنگا ہم ما بازیاب بہ باں مئے چک، مئے چک تکلیف مہ باں۔ انو کیا یار، مات سجیں روچا شپا سئے رندا مات پاد کتن رو بستران چاری۔ اڑے جناور، تم جناور ہے، تم مسلمان نہیں ہے۔ ہم کہا ہے اسرائیل، تم اسرائیل سے زیادہ غلط۔ بی بی سی وہ میں نے سنا، وہ کہا ہے کہ پاکستان، بی بی سی کہا ہے کہ یہ یعنی زیادہ خراب ہے۔ اسرائیل زیادہ خراب ہے پاکستان۔ تو چہ تربت ءَ چہ ادا اتکگے، اے سرجمیں سفر ءَ تو چون یہ وڑ وتی سفر تے بوتا، تو چیچو جنجالاں گوں آماچ بوتے؟ منی جنجالاں ما آماچ ہوں، ہم بددعائی دیا ساریں رستہ میں۔ اور کوئی تکلیف ہی نہیں ہے۔ گاڑی کے اندر بیٹھا ہمارا بچی ہے، ہمارا ساتھ ہے، ہمارا بیٹا ہمارا ساتھ ہے، ہمارا مدد کرتا ہے، لیکن بس بددعائی دے رہا ہے۔ بددعائی، بددعائی۔ اور کیا ہمارا کیا ہاتھ میں ہے؟ تو پیسر شال ءَ اتکگے؟ ما چو اتکگوں استالی ہو۔ تبلیغ ءَ وقت شتگوں، ما ادا اتکوں داشتا، ما چو اتکگوں، بلے منی ملک نبوتا ادا، رہائش نبوتگوں۔ کدی چو سوچتا کہ یک چوشیں روچے کیت من وتی چک ءِ شوہاز اتک کہ شال ءَ منا کپی؟ نہ سوچتا، منی جند ءَ نہ سوچتا کہ اے وڑیں ظالمی مئے سرا ظالم کپاں۔ انشاءاللہ ظالم نہ گوزاں، نہ رو چما۔ ظالم چما گیش نہ باں۔ ما پیسرا وت نہ زانتا، نوں ما زاناں کہ ننواں چست کنگا ایشی ءَ گپے ہست۔ اے منی الحمدللہ پنچمی بچ ایں۔ چار بچاں، پنچمی جنک، پنچ جنکاں۔ شکر اللہ ءِ۔ اے گڈل ایں، گڈل، چھوٹا گڈل۔ تو وھدے کہ ادا اتکگے، لوگ ءِ مردم فون کناں، گونڈو فون کناں، کہ ایشی مات فون کن، ترا چی گوشی؟ چی چکے حال چی؟ گوشی حال ہچ نہیں، آ گریگ۔ من سے دو روچی چی موبائل بند کتا، کلنڈوکی ڈڈوی من گون ایں، اے من کتا بند۔ منا کس جست مکن، من و بے وسوں، منا مگوشے، ہچ مگوشے۔ من بلے پدا انوں نے، کجا ایشی پد منا برساں۔ انشاءاللہ ختم بی رو، پاکستان ٹکرا ٹکرا بی، ما اللہ مئے جیت مئیگیں، مئے سہر واسطہ۔ تو کدی، تو ایشی چکے شوہاز تو چیچو سال بیتی تو روڈانی سرا؟ سال نہیں، وہ کم روچ انت مرچی، چکم چہ 2023 یا 15 نومبر۔ آؤ۔ انوشی میں پہ تچگاؤں۔ چہ ما ہمے واسطہ کوئی سال پرچہ کہ تئی وڑیں چیچو پت ہستاں کہ آیانا چیچو سال بی کہ دگانی سرا آ وتی چکاں شوہازاں۔ ہمے واسطہ گوشاں پرچہ کہ تو یک پتی ئے، آ ہم پتاں کہ آ وتی چکاں شوہاز کنگا۔ نوں تئی کہ گونڈو ہستیں کہ آ 15 نومبر 2023 ءَ آ چہ پسنی ءَ تو شے گار و بیگواہ کنگ بوتاں۔ دگہ چوشیں پیغامے مھلوک ءَ را گوشگ، وھدے کہ شما تربت ءَ چہ اتکے سجیں راہاں شما مردماں شمارا چی حساب ءَ استقبال کت؟ مردماں مئے وتی بلوچاں باز استعمال کتا، مارا باز مئے عزت کتا، احترام کتا، مارا ورگ داتا، مارا تکلیف نہ کتی۔ اچ سردی موسم ءَ مارا بسترا اش داتا۔ اگر بلوچ مہمان نواز بباں، چہ پنجگور ءَ بگر دانکہ شال ءَ ما اتکاں، مارا باز مہمان نوازی اش کتا۔ ایشاں شاباشیں، لک شاباشیں مئے واسطہ سک باز۔ باقی دگہ چنا میاریں۔ میار جان، بیا تئی انٹرویو گونے جان ما وڑے کاں۔ واجہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ، تئی طبیعت چون انت؟ تو بلائیں سفرے برتا دا شالا سر۔ منی واجہ طبیعت، من یک نزوریں مردمے بوتگوں۔ منی طبیعت سک بدحال بوتا۔ من چماں کور اوں، منی 70 سال منی عمر انت۔ من دزگرے اوستاں، بلے من ہاتر پہ مجبوری من ہمے چکے دمبا تگ و تاچاں۔ باقی من نشتگوں کوہیا، کوہا مئے آمدانی 50 بو مچ بوتگاں یا گونڈکیں ڈگارے بوتا۔ ما ہمشانی سرا رزق و روزی اللہ مارا داتا، مارا 100 بز بوتا ہما ٹیمبا۔ گڑا مئے الاک ہر بوتگاں۔ مئے کوہ ءِ تہا دگہ دلوت، دگہ گاڑی، دگہ سہارا نہ بوتہ مارا۔ ما وتی ورگ، چرگ، راشن ہمے ہرانی سرا آرتہ۔ مئے ظالم یک گشتانی گوں من ڈگ لگتگاں، منی ہرے جتا دور داتگاں، تیری جتگاں، ہمے پوجیاں تیر جتگاں، منی ہرانا دور داتہ، منی آرتی شنگینتگاں۔ مئے لوگ ءَ پنچ و شش چک بوتگاں، گونڈکیں حیوان بوتگاں، طفل بوتگاں، ایشی انتظار بوتگاں کہ پت آرت کاری پما۔ من پدا ہمے رہتگیں آرتانا پدا رپتا۔ من چارتہ من لوگا برئیں و ہچی نے، من لوگا رئیں و گوشنش کشی، من ہمے آرتانا رپتا، من ہمے گوں ڈھاک، گوں ڈل و گوں لنش و پتاراں من رپتا برتگاں لوگا۔ ہمے بزگا چہ وتی ناوسیا ما بلوچیا گوشنی گیچن۔ گڑا ہمے گیچن ءِ سرا شانگتا گہتگاں، ڈل و سنگ ٹوئیں در اتکگاں، بلے ارتیں آ گمشاں لوڑ بوتاں، ما پنچ و چار بیلا ہمشانی سرا گزارہ کتا۔ پدا ما ادا پادار بر داشتا، ما گریبیں مردماں، اگر ما شہری ءَ بیاں، شہر ءَ مارا لوگ نی، مارا جاگہ نی، مارا مثالے کس وتی نزدیک ءَ نیلی، مئے پساں اودا پیم نہ باں، مئے پس ہم براں۔ بلے پدا اتہ پوجی ءَ مارا کوکار کتا، بھئی نوں در کائے، در چدا بجہے برئے، اگر شما نوں مرئے، ما کائیں شمارا جنی، شمارا گولی مار کنی، ما اے کوہ ءِ تہا مردم اصلاً نیلی، کسے مرئے۔ ما اللہ زان چہ وتی ناوسی ءَ اودا مارا بان بوتا، مارا مثالے لوگ و کڈل بوتا، مئے مچ، مئے لوگ، مئے ہنکین، ما درہا یلہ داتاں، ما تک وتی چیرگیجیں نپاد نیارتگاں گوں کہ مارا الاک نہ بوتا، مئے الاک و ہمے ہر بوتاں، ہری و کشتگاں۔ ما صرف ہمے چکانا صرف بڈا جتا، بلکیں کم بہ بی 30، 40 میلے اندازہ ما پدا شہرا شتا سر بوتاں، ما زامران علاقے نندوکیں مردم بوتگاں۔ اللہ تر روزی ہیر دا، ما اودا شتا حیران بوتاں، ما یک مردمی بیٹکا کپتگاں۔ ما اشی بیٹکا کہ کپتگاں، ما ادا جست کتا، ہر یک زمینے دنیا زر لوٹتا، زر مارا شکر بوتا، زر مارا نہ بوتا، یا اللہ چی بکنے؟ ما دی مجبوری ہمے بیٹکا کپتا کپتا، من پدا ہمے بازار بزان بوتگوں۔ منی بز و جنگل بز بوتگاں، شہرستان کاہ و قدیمی نہ بوتگے۔ منی بز گڑا مران بوتگاں، مران بوتگاں، مران بوتگاں، آخر چار بز پش کپتا۔ ما ہمے بتانی بچیا بوتگوں، ادا اودا شہر ماحولی دگہ بوتا، مئے کوہ ماحولی دگہ بوتا۔ ما کہ شہر تہا بوتاں، منا درستاں گوشتہ وتی چکا بوانیں کمبخت۔ من گوشتہ من وتی عمر آرا گوازینتا، منی 70 سال عمرے، مارا اللہ رزق داتا، من وتی چکا نوانینی، بلے منی پساں گون بیتیں، من و چک پسان باں، من و پیر و عاجزوں، ترا بزیں کپینے، منی پس گار باں۔ ایشاں من مثلاً منی ہیش و دربیشیں مردم بوتاں، گوشتے تو گنوک ئے کمبر، تو کوہا رستہ پاد اتے، تو ہچی نہ زانے۔ ایشرا بوانیں اسکولا، اے شہمیں تعلیمے کن، تو تاں دی پیر و عاجز ببے، اے ہمے تی دستا گی۔ گڑا من ہمے مردمانی گپ گوش داشتہ، من چارتہ واقعی بلکیں منی ہیر ایں۔ من و نزانتہ، بلے ہیر اے درستیں مردم کہ منا گوشاں اے گپ منی ہیر ایں۔ گڑا واجہ من ہمے اسکولا را یا اسکولے پچ کتہ، ہمے چہ پراوٹ اسکولے بوتہ، حاجی برکت صاحبا پچ کتہ، بلیدہ نندوکیں مردمے، من ہم بلیدہ نندوکیں مردمے، گلیا منی لوگاں۔ گڑا ترا اللہ روز ہیر، من چک وانینتہ ہمدا، منی واجہ چکا ونتہ، ونتہ، تقریباً نو جماعت منی چکا ونتہ، منی چک آخرا 300 طالبا چہ دیمے مردم بوتہ۔ ہنچیں برکتی بود ایمانی بوتہ، منی چکا بیگاہ سنٹرا وانینتہ، سنٹرا 60 طالبی وانینتہ۔ سنٹری پچ کرتہ بیگاہ، صبح اسکولا وانتگی، بیگاہ سنٹرا وانتگی، گونڈوی وانینتگا۔ ہما سنٹرا، ہما اسکولا وانتگی، پدا ہما سنٹرا وانینتگی۔ ہما پدا بیگاہ، ہما سنٹرا اسکولا پدا سنٹری پچ کتہ۔ 60 طالبی وانینتا۔ ایشاں وتی مرضی ءَ زر داتا۔ ما انچو محتاج بوتگاں کہ اگر ما یکے ءَ را بگوشاں تو مارا چونا پیس مئے 500 کلدار بوتا ماہ ءَ گونڈوی ءَ۔ من پدا انگا چکار گوشتا، ابا تو اڑی مکن، تو وہدی اڑی بکنے وتی چکاں بکشاں، مارا پدا ہمے 500 نہ رسی۔ اگر ہرچی کہ ما خدا اش توپی دا، مارا ہمینچو کہ بدیاں، گڑا منی زہگا واجہ 7 و 8 ہزار کلدار، برے 6 ہزار کلدار منتگیں، مثلاً تنہائی نہ بوتا، برے 7 بوتگاں، برے 6 بوتگاں۔ منا ہمے جنگا ہمیش معلوم کہ من بزان بوتگوں، منا 5 ہزار کلداری داتا۔ ما مسئلہ شیں کہ 10 و 12 ہزار کلدارا وتی وقتا را گوازینتا۔ ما دکہ گراں، دکہ گراں، دکہ گراں، منی آخر، منی چک پدا شتا، عیدے موقع بوتا، منی چکار ششمی ماہ ایں۔ من تاریخ و ڈیٹ نزانتا، من یا جنگلی کوہی مردمیوں، من تاریخ و ڈیٹ نہ لکھتا، من ہم نزانتا۔ منی زہگ عیدا من نزانت، 10 روچ زیادی بوتا، 8 روچ زیادی بوتا، ہمے 10 و 12 روچا منی اندازہ چہ مزنیں عیدا چہ ساری بوتا۔ گڑا منی زہگ شتا صحب سرا من سیکلے وام کتا داتا کہ زہگارا 1,40,000 من وام کتا، اللہ زان وام من تننگی براں۔ مردم من شتا بلی اسکولا وانی شتر آئی کاری روزگاری شتر بی، گڑا پاد اتکا شتا عیدے روچ، مثلاً ہم عیدے واسطہ پہ وتا جوڑی گد دوچائینے تربت بازارا، بازار تہا چکرگا بوتا۔ و من نوں ندائیں ہمے ایف سی بوتا یا ٹیف سی بوتا یا ظالمے بوتا، برا من چوکی گپتا بوتا۔ من ندانی چونیں انسان بوتگاں، بلا ہمے فوجی گدار بوتگاں۔ منی چوکی گپتا برتا بند کتا۔ صوبا برو بیگاہ برو، صوبا برو بیگاہ برو، صوبا برو بیگاہ۔ من بز منی واڑا آیاں، منی بزانی پریاد ہر آزمان رو واج داشت۔ حقا شان گر کو گدا بکنم منی حقا منی زاگیگا۔ منی بز واڑا پریاد کنه، زاری کنه، من پشت مان داتا شتگوں۔ اودا جست کنی چہ واجہ کجا ایں؟ من تپ زن واجہ کجا کوٹی تا بندے۔ آتگوں من درے دپا ما آتگوں، گیٹ ما آتگوں، گیٹ اوشتوکیں گیٹ بوتا ما آتگوں، یا تپنگ والا اوشتاتا، گوشتے واجہ ادا نئے۔ تو گنوک کہ واجہ کجے؟ من پدا پدا گاڑی 1200 کلدار منی اے دیمے کرایاں، 1200 کلدار منی آدمے کرایاں۔ اللہ زان من وام کتگاں چمیا وتی ہمسایگ و ہمراہانی کرا۔ پدا ما آتکگوں ہمدا وتی لوگا۔ اڑے ظالم، منی چکا اگہ غیر قانونی کارے کتگ ات، وانے مثلاً اسکولے تا کم از کم 300 طالبے تا وانگا ایں۔ تو بیا ہما اسکولے تا منی زاگا صوبہ بیگا حاضری گپتا، صوبہ وت حاضری داتا، بیگا دگہ 50 طالبے حاضری گپتا۔ تو بیا ہمودا ای چکو تانا بکن، بارے ایشی دروگاں یا راستاں۔ ایشرا بی فارم ہستے، ایشرا اسکول کارڈ ہستے، ایشرا اسکول سند بھی ہستے، دراہ موجوداں۔ انکہ دروگ چون بی؟ گرگ تو زانت، تو آئی تحقیقات پرچہ نہ زانے؟ چے تو چو ظالم ظلم کنے مئے سرا؟ ای ظالمی ترا اللہ تئی سرا ظالمی ظلم کن۔ کم از کم ترا دو بازار مردمان تو جست کتیں، بھئی اے بچکا چے گناہ، چے قصور، چے گناہ؟ من چار بزے شبانگوں۔ منی وڑیں مردمان ای وڑیں چوکی بی گژنا من مرگ بوتگوں۔ اللہ گواہ کہ من گژنا مرگ بوتگوں۔ اللہ شاہدی چیزی نہیں، بل من اللہ شاہد کنی۔ منی گواہ بوتا، منی لوگا آس روک نہ بوتا، گژنا من پہ مرگ بوتگوں۔ من ہمسایگانی کرا شتا پنڈ و ہنڈ کتا، من ہمے چکے دپا داتا۔ من چارتا بی پشی مبی، گژنگ بی، تنگ بی، پدا نرو نوانی، من ایشی ونتا چیزی سال، ای سال وانگا درا شگالی بر رواں۔ من ہمے ہاترا چیزے من دگری اد ہمسایگ دستا داتا، من آتا ہمشی دپا داتا۔ انگہ اے ظالماں منی ہوناک بڈا کتگ، تا قیامت تک منی ہوناک ای بڈایاں۔ ہمے زاگی منی زرتا شتگاں۔ بیا بچارتے، آ منی ملک، آ منی کلگ، آ منی پس، آ منی سب کچھ درہا ہلاس بوتگ، چمے ظالمانی وجہ چہ ہلاس بوتگاں۔ من اودا وتی 60 70 سال من ہمودا گوازینتا، منی بیبگر 60 سالے مردمے لوگا کپتا، چماں کورے، من چماں کوروں، ہمے زاگے پشتا ما کوراں۔ مارا 30 سالے من چشمکے چما، من تربوزیں ادا کپیں، تربوزیں اودا کپیں، ہمے زاگے پریادا، ہمے زاگے کوکارا، ہمے پسانی دمبا، منی چشمکا بیائے مسلمانی ہنو بچاری ہمے دیوانے مردم، 15 ٹکرا اگر منی چشمک نئیں، منا چامپٹ بدیاں۔ اے منی چشمکیں۔ چم اشانی کپگ و پچرگی واسطہ نظر اے چشمکی من تئی چم برتگاں۔ اے حالت مردم، آ ظالماں منی سرا چویں ظلم کتا، پاکیں پروردگار آئی سرا ظلم مکن۔ مالکیں خدا، اگر ما گناہی کتا، یک تحصیلدارے ہست، یک نائبے ہست، یا ڈی سی ہست، یا ناظمے ہست، یا کمشنرے ہست، چے واسطہ ہمودا نشتگن؟ چے آنی مقصد ہے؟ کروڑاں روپئی، لکھاں روپئی، آ تنہا زوراں، آنی مقصد چی ہے؟ گناہکارے ہمودا پیشی بکناں۔ آ ظالمے چہ ہونڈی طاقت پیش بندی، مردم مرگ و دلاں، آئی نے پوٹوا گنداں، نے آئی سوجا گنداں، نے آئی مسئلہ و چیزاں معلوم با۔ کیا اے گواہی دا مرتا یا زندگی؟ چوشیں یا مردم آئی گوشے زندگاں یا مرتگاں؟ ہما مردم سر تو گواہی دے کہ آ تو دیستارا، تو آرا پیدائی گندے، پیدائی تو نہ گندے، مہر کتا، بستا، چپ کتا، ہر ککے گیٹے دپا، واجہ تو برو، تو چی لوٹے تو کائے؟ ما چی لوٹی؟ ما کلام لوٹی کائنے، منی جگر ریشہ من کائنے، منی چار بچ بندے من کائنے، ما چے واسطہ دا کائنے؟ اے ظالمانی سرا ظلم کتا، مالک شانی سرا ظلم کن۔ اے وڑیں ظلم دنیا ءِ سرا کس ءَ نہ کتا، یہوداں نہ کتا، انگریزاں نہ کتا، ہچ قسم ءَ نہ کتا، بے نمازاں نہ کتا۔ آ نام مسلمانی کن وترا، اے صاحب بے سرا ظلم کن۔ کئے آرا گوشی مسلمان؟ گناہ کتگ، عدالت ءَ بیاری تی، یلہ بداں، یلہ نداں، عدالت ءَ بیاری پیشی بکن۔ ما آئی پشتا یک گواہ عدالت گوشی، سے گواہ بیاری۔ ما 100 گواہ کاری شی پشتا با پیش کنی کہ منی زاگ گناہکار نہ، گناہکاریں، گناہانی ثابت بکن، بیت پیشی بکن، بیت ما چے وڑی طریقہ بی، کشنی، بندنی، 10 سال داں، 20 سال داں، 10 روچ داں، ہرچی کہ دنت عدالت بدنت۔ آ چے حق کہ میں چکاں بداری ظالمی بکن میں سرا۔ آ وتی حقا بہ حکومت ادا بکن، ظالم زنار، میں درستیں پاکستان سیر نہ بو، بلوچستان ءِ گٹا کپتا، چمدا سیر بیت روتے، انچو معصومیں حق زرتگاں، چہ مقصد ءَ حق زرتگاں؟ آرا چیزے ہستے، آ وتی حقا ادا بکن، چہ ما مئے سرا بگیشی، اللہ چہ مئے سرا بگیشینی، مئے سجے گنڈو ٹوہیں مات پریشاناں، روڈانی سرا کپتگاں، فٹ پاتانی سرا کپتگاں، اے آس روکیں، چے واسطہ اے آس روکیں؟ اے آس روکیں گوہرا گیڑا، گژنا مرگا، تنا مرگا، نزاناں مئے وابجاہ کجا ایں، نزاناں ما کجا پیشاب بکناں۔ ما ہما بلوچ بوتگاں، ما جنگلاں ہما جاگہ پیشاب کتا کہ مارا مرگاں نہ دیستا۔ ادا ما مردمانی دیم پہ دیما من پیشاب کنی، منی پیشاب ادا در نیایاں۔ منا ڈاکٹر بیمار ہوں، منا بے علاج بکنی۔ سرپد بوتے، ما اے وڑیں بلوچ بجلی نہ لوٹاں، ما اسپتال نہ لوٹاں، ما روڈ نہ لوٹاں، ما اسکول نہ لوٹاں، ما ہچی نہ لوٹاں۔ مئے صرف چکاں در بکن مارا بداں، مئے چک بیائیں مارا سر بباں، ما درست مارا داتا۔ ما چماں من چارگا دل نبی۔ واجہ تو وتی چاریں تو تئی عمر ءَ اگاں ما بچاریں تو دنیا دیستہ۔ ہاں۔ تو تربت ءَ چی بگے تو شال ءَ اتکگے، تو وتی زند ءَ چوشیں مزنیں سپر برتا؟ من واجہ شال ءِ نام نہ اشکتا، گندگ وتی جاگہ، من شال ءِ نام نہ اشکتا، من نے کوئٹہ دیستا، نے من شال دیستا، من تاں پنجگور اتکگوں، من چہ پنجگور ہما دیما، من ہمے بزاں کوہ ءِ تہا نشتگوں، منا کسا اگاں مردمے وت چکر تہا اتکا ہمدا منا دیستگی، بلے من بلکیں سالانی سال تاں شہریا نہ شتگوں۔ اگر من شہرا شتگوں، روچا من سہب ءِ سرا چدا تچگانا زرتا، سے روچا من آرت بڈا جتا، آرت ہمدا سر کتا۔ من گوشتا ہمے کوہ منی واسطہ شتریں، اے منی پت و پیرکی جاگہ اے، اے منی کلگ اے، صد بو مچ ما، اے چکیں ڈگاروکی مانے، من ڈگار تا برنج کشتا، برنج ءِ ٹیمبا ما برنج کشتا، گلے ٹیمبا ما گلہ کتا، ہامین ءِ ٹیمبا ما ناچتا، مئے ہمے صدیں بز جنگلا کوہاں یلہ بوتگاں، دراہ ہمدا مئے گزارہ بوتا، مئے چکانی، مئے جندے، ما وتی وقت ہمودا گوازینتا، ما ہنگا ہما لوٹیں ہمودا مئے سر بکپی، ما ہنگا رئی کوہا، ما ادا ننندی، اگر منی چک در مئیت، پاکستان منی چکا در مکن، انشاءاللہ ما گوں وتی اون ٹٹولا کوہا رہیندے۔ ہچ منا ترس نی۔ من چہ دنیا چہ وتی چکا شتر نہ۔ منا کشی، منا سادہ گٹا داں، منا اگاں ہلار بکن، منی گپ ہمیشاں، من بھی رہینے، من بہ ننندی۔ من اے سوگندا وری کہ من رہینے، اگاں مرچی بوشی من نریں، من رہینے۔ واجہ تو گوشے کہ من رواں وتی گونڈواں وانگا چے کشاں، تو چے سمجھے؟ تو شے اے وانگے وجہ چی منی چک گار و بیگواہیں؟ ہاں واجہ، منی چک چہ وانگے وجہ گار و بیگواہیں۔ منی چکار دگہ دشمنی نہ بوتا، منی چکار دگہ دینی نہ بوتا۔ من مثلاً 60 70 سال عمروں، منا کسا نہ برتا۔ می کہ مثلاً 15 سال عمراں اشرا زرتا شتگاں، اشرا چہ وانگے وجہ برتگی۔ مسئلہ اش انت کہ اشی دگہ خطا کاری نہ کتا، دگہ جاگہی نہ بوتا، اسکول ءِ تہا نندوکیں مردمے، صبح اسکول ءَ، بیگاہ اسکول ءَ، چہ ٹیم بشی خطا کاری کو؟ کجام بچا الزام آرا جاں؟ لازم یہ الزام جنتی زوری تیرو، آرا دگہ ہچ الزام نہ بوتا۔ آ یک ہرچی کہ آئی دپا در کے آئی گپا گوشت کن، کس آئی دپا مان نے۔ انو اودا منی زاگر جیل دستا بوتگاں، منی زاگر جیل دستا بوتگاں، مالک آئی دستا جیلاں پر بکنا۔ منی دل ترکگا کیتی، من جیلانا دیتا، منی جیل پورا منی دلے تا ایر کپتگاں۔ نہ گوشتگ منی زاگے دستایاں، جیلی پادا بوتگاں۔ ظاہر ہے کہ چمے وانگے وجہ آرا جیل دستا داتا۔ پرچا منی دست، ما کہ انچو وقتا نہ وانتا، منی دستا یا روچی یکی جیل نہ داں۔ پرچا منی دستا یکی روچی جیل نہ داں؟ مالک آرا گوشتا منی زاگی جیل کتا، ہمے ہاترا جیل کتا کہ منی زاگ وانی چمے پچ باں۔ مثلاً منی، منا بڈ روپ کن، مرچی من شن دست گرے اوستا من بڈاؤں، بری ای پیریں مردے بڈاؤں، بری آ پیریں مردے بڈاؤں، بری دگہ آ گونڈیں چکانی بڈاؤں، منا دست گرانا گران کن، بری میدا گاروں، منی زاگے ہمے کارڈ اسکولے، منی زاگے بی پام، منی زاگے سند، گا بس تا پش کپتگاں۔ من ندیستاں چہ کجا بیہوشی، من وتی جندا نزانتاں من کجا اوں، آناں من حال نداتا۔ ہما لوکل والا، اسپیتیں ڈبل ڈور والا، کلاتیگی بوتگے، من نزانت تو کجا بوتا، ہمائی تا گار و گم بیاں۔ منا کہ وس بوتے، من وتی وترا و بڈا کت۔ من یا پیریں عاجزیں مردم، من ناممکن ہے کہ من زندگ ببیں، منی آخری گریڈ ہے۔ واجہ ترا اللہ سلامت بکاں، تئی چک زوت آجو بات، تو آئی ءَ بگنداتے۔ تو وتی چکے واسطہ تئی ہما علاقے نمائندہ ہستاں کہ آیانی کر تو شتگے وتی چکانی جست و پرس، گوشتا کہ منی چکے جست و پرس بکنے؟ واجہ من شتگوں آیانی جست و پرسا، گوشتگے ما ہر کجا مردمے کرا شتگوں، آ ہنچیں ظالمی بوتا کہ منی سرا ظلمی کتا، گوشتگے دومی ءَ را حال ندیے۔ من تاں کہ 2 ماہ، 3 ماہ، 4 ماہ برداشت کتا، یہ روز نہ آ روز، اڑے چہ تو منا گوشتا کس را حال مدے، من گوں موریا گپ نہ جتا، تو مرچی پدا ہچ نہ کنگا ئے۔ آخرکار من مجبوری حالتا، مجبوری ناوسیا، مجبوری چٹ ہمالا لوگا منا گونڈواں نیشتا، نامی لوگا ہمشی ماتا منا نیشتا، گوشتی میرے ای پر تو ہچ نہ کنا، ای اشکا دروگ بنداں، ہمے مردم چمدا پشتا مان دیا روگایاں، برو، برو گوں۔ گمشاں گار بے، گم بے، مرے، زندگ بے، بلے گمے پارٹی ءَ ہمراہ بو برو گوں۔ اینچو مردماں بلکیں اللہ کاری شر کاں، بلکیں ہما کاری شر بی۔ من چہ وتی ناوسیا منی بز، چاریں بز منی زندگیاں واڑی ءِ تہا بنداں، پیراں، واکناں، تنگاں، گژنگاں، پریشاناں کہ مئے واہند کجا انت۔ مالک شانی حقاں ہما ظالمارا کہ مئے سرا ظلم کتا ہمارا بگی۔ واجہ تو تقریباً 20 روچی تو سفر کنگا ئے، گڑا تو اودا دلوت استاں، تئی لوگ استیں، گڑا تو کے سنبھالی؟ من واجہ وتی دلوتانا، وتی چکانا، اللہ ءِ امیدا، ذات ءِ امیدا، انچو یلہ داتا، 1000 کلدار زر منی کیسگا کپتا، آ روچا کہ من اینگو اتگوں، یک جوڑی یے گد، یکیں 1000 کلدار، ای چہ سیاہوکیں چادر، ای منا دگریا داتا۔ مثلاً منا دگراں گوں گور و ہیر کتا، ہمے مردم کہ گوں ما ہمراہ بوتا، منی ورگ و چرگ، منی سنگریٹ، منی درستیں سب کچھ ہماہانی بڈا بوتا۔ بلے من ہنچو ناوس بوتگوں، من پہ پیشاپا بھی ناوسوں۔ منا پیش دردے، منی پیش کٹ درد دکا، منی پیشاپ جنگلاں در نیتا، ای رش و روش تا من پیشاپ کت نہ کنی۔ گلیں چاروکاں، اے قصہ تھنا واجہ ءِ نہ ایں۔ بلوچستان ءِ ہر دمگ ءَ برو، ہر میتگ ءَ برو، ہمے یکے واہوزاری ایں کہ مئے چک کجا ہاں و مئے چک گار و بیگواہ آں، آ آجو کنگ بہ باں۔ اے کماش ءِ گوشگ ات کہ شال وتی جاگہ، بلکہ ما کیچ یا کہ تربت وتی جند ءِ علاقہ نہ دیستہ، بلے وتی مرچی عکسی دستائیں چک ءِ تقریباً 20 روچ ایں دگانی سرا در پہ در ایں، آ وتی چک ءِ آجوئی ءَ لوٹگ ءَ انت۔ اے وڑیں چکا بچار، اے تئی ترا، اے وڑیں چکا تو۔